ఒంగోలు నగరంలోని 7వ డివిజన్ కమ్మెపాలెంలో బాత్సు ఆధ్వర్యంలో ఇఫ్తార్ విందు కార్యక్రమాన్ని నిర్వహించారు. ఈ కార్యక్రమానికి ముఖ్య అతిథులుగా ఒంగోలు టీడీపీ అభ్యర్థి దామత్తుల జనార్దన్ పాల్గొని మాట్లాడారు. ఏ సమస్య వచ్చినా అండగా ఉంటానని హామీ ఇచ్చారు. టీడీపీ హయాంలో ఒంగోలు నియోజకవర్గం అభివృద్ది చెందిందన్నారు. ప్రస్తుతం అభివృద్ది కుంటుపడిందని అన్నారు. మళ్లీ టీడీపీ వస్తేనే ఒంగోలు నియోజకవర్గం అన్ని రంగాలలో అభివృద్ది చేస్తానని హామీ ఇచ్చారు. బాబా అంకుల్ పక్కనుండు ముందరా పైకి ఎత్తాను జనార్దన్ గారి నాయకత్వం. ఇంకేంటి పచ్చి ఓకేనా బయలుదేరచ్చా వెనకరా آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. اللهم إنا نسألك الهدى أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. الله الكافرين اے اللہ ہمارے گناہوں کو معاف فرما خطاؤں کو درگزر فرما اے اللہ پوری امت کے گناہوں کو قطع فرما اے اللہ یہ مہمان آیا بھی ہے اور جا بھی رہا ہے اے اللہ جو ہم کو حاصل کرنا چاہیے تھا کمانا چاہیے تھا ہم کما نہیں سکے اے اللہ ہماری اس ناقدری کو معاف فرما دے اے اللہ خصوصاً ہونے والے الیکشنز کے اندر جو 2024 کے اللہ آئندہ مہینے میں ہونے والے ہیں اے اللہ ایسی حکومت کو خصوصاً اے اللہ جو ہر لائن کا ہر اعتبار سے بھلائی سوچنے والے اے اللہ جو حکمران ہیں اللہ ان کو اللہ گدی پہ بٹھا دے اے اللہ ان کی حکومت کو قائم فرما دے اے اللہ خصوصاً ہمارے اس اسٹیٹ کے اندر اور ہمارے شہر کے اندر اے اللہ ہمارے الحمدللہ رب العالمین నా పూజలు మా ఫ్రెండ్ బంగారు నీకు బాగా మావేడి ముందుకు రా నువ్వు
మా నెక్స్ట్ ఫోటో దిగుదాం. Welcome.